بابو جان۔ ہاں ماما، چارو۔ جی ہاں۔ ادا خوشیں ناڑی جو ماما میرا خان ٹوکان، سنگو گھوری، سن 2020۔ اے سال 10می مہینہ مرشی 12 تاریخ ءَ محفل ءَ کنگا اوں، ٹائم سویا آتکو، 11 بجا ایں۔ اے سنگریزا علاقہ، خاص کر سنجابی علاقہ، ادا محفل ءَ کنگا اوں، حاجی دینو اوتاکا، شیر نصیر ادا کانڈا محفل بیگا ایں۔ ادا ویڈیو بیگا، مئے دوستانی فرمائش ایں۔ گورجان پٹھان فرمائش، بازار باز، امیران فرمائش ایں، نیکو فرمائش ایں، حمید اللہ فرمائش ایں، بازار باز۔ محمد جان بازار باز فرمائش ایں، مریدان فرمائش ایں، نواز فرمائش، بازار باز۔ جبار فرمائش دا بازار باز، کریمو فرمائش ایں، سیوا خان فرمائش ایں، احمد فرمائش بازار باز۔ لاڑی رامو فرمائش بازار باز، استاد غلام فرمائش ایں، شاعر مردو فرمائش ایں، بٹرا گل گوہر فرمائش دا بازار باز، بٹرا گنیو فرمائش ایں۔ کوٹا ہزار گنجی فرمائش ایں، صاحب بازار باز، باز امن فرمائش ایں، حبیب اللہ فرمائش ایں، ثناء اللہ بازار باز فرمائش ایں، میوا فرمائش ایں۔ آدم چاکرانی فرمائش ایں کہ سیوا چاکرانی فرمائش ایں۔ پوری میر زار گورسانی بازار باز فرمائش ایں۔ ادا دا دبئی مئے دوستانی فرمائش ایں، مئے طرف را قاسم ملنگانی بازار باز فرمائش ایں۔ یکے دا گلا چلگڑی فرمائش ایں، شیر دل ڈینگانی فرمائش ایں، گامو ڈینگانی بازار باز فرمائش ایں، میر ڈینگانی فرمائش ایں۔ مجید مائکانی فرمائش بازار باز۔ یکے سبزی ارباز خاص کر مئے دوستانی فرمائش ایں۔ لاڑی ابراہیم مری ایں بازار باز۔ یکے دا خاص کر فرمائش ایں حاجی حبیبی نورلانی ایں۔ اسپیشل بازار باز انور نورلانی فرمائش ایں۔ یکے شر خان مری ایں بازار باز فرمائش ایں۔ یکے دبئی ءَ را خاص کر مئے طرفا فرمائش ایں، سفیر بخش لغاری ءِ بازار باز، اسپیشل اللہ سنگتاں دوستاں خوش کناں۔